آہدن، او دوست دے میعاد مطابق۔ ماشاءاللہ۔ میکوں اڄڑے بھاݨے آہدن، سیجھاں تول سراݨے آہدن۔ کئی سونہے کئی گھاٹے سنگتی، تھی نمراش نماݨے آہدن۔ کوئی پہڳل تے عقل دے موٹے، کئی وت لوک سیاݨے آہدن۔ کئی وت گنگے نال اشارے، کئی کئی ٻال ایاݨے آہدن۔ میکوں کلہا کر کر ویندن تے رکھ ہوش ٹکاݨے آہدن۔ اساں تیکوں آپݨا سمجھے، توں ڄاݨے نہ ڄاݨے آہدن۔ اسیں سݨی ڳالھ کریندوں، ایویں لوک پراݨے آہدن۔ ݙو ہک دا نی بالکل ہوندا، وڄدی ہے ݙو ہتھڑ تاڑی۔ سانول میکوں روز ݙیہاڑی، سکھ اصول ستم وچ ساڑی۔ بہت خوب۔ واہ، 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 خوب ہے۔ خوب ہے، خوب ہے، خوب ہے۔ میں توں ڳئی منہ موڑ تے جانی، ٻیڑی سکھ دی ٻوڑ تے جانی، ایں تھل بر جنگل دے اندر میکوں کلہا چھوڑ تے جانی۔ واہ۔ سکھ توں سول ستم دیاں سانگاں سینے دے وچ پوڑ تے جانی، ݙاڈھی پئی ہم سر وچ ستی، کچی نندر اکھوڑ تے جانی۔ حاصل کجھ نہ تھیسا میݙی دل معصوم کوں ہوڑ تے جانی۔ بالکل توں ناراض نہ تھیویں، آہدی آں ہتھ جوڑ تے جانی، میکوں مار تباہ سئیں کر تے کیڑھی ونڄ اسریسیں ماڑی۔ بہت خوب۔ میکوں روز ݙیہاڑی، سکھ اصول ستم وچ ساڑی۔ کیڑھا تھیمی ڈھول قصور اے، ڳل دردیں دا روز فتور اے۔ کلہم دھوتی غیر کلائنی، تیݙے مطلب تھی ڳن پورے، کھڑ تے میݙی ڳالھ نے سݨدا۔ اتنا تھی ڳیا ہائیں مغرور اے، محض غرور تے نازک دل دا، دردیں کیتا چکنا چور اے۔ شالا ڈھول جوانی ماݨے، عرض میݙا ہک پیش حضور اے، ݙساں ڈھول پڑھݨ توں پہلے کیوں چا غرضی پیار دی پاڑی، سانول میکوں روز ݙیہاڑی۔ واہ، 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 واہ۔ دکھی خوشیاں پین منیندے، میکوں ݙکھ وارا نی ݙیندے۔ سامݨے ݙسدے موت دا منظر، لحظے لحظے لب سک ویندے۔ کل احباب سڄݨ تھی کٹھے ٻیٹھے ہن ہتھ پیر ملیندے۔ اتنا مرض میݙی پئی ودھدی، جتنا پڑیاں پین پلیندے۔ ڈھیر حکیم طبیب سیاݨے مرض میݙی کوں نئیں پرکھیندے۔ کر حیرت لقمان وی میݙی نبض اتے ہتھ رکھ فرمیندے۔ جلدی کفن اچھاڑ دے کر، رک ڳئی ہے فہد دی ناڑی۔ واہ، واہ، بہت خوب، بہت خوب۔ پراݨا دور۔